ሰላም ተኸታተልቲ ኤልቪክትሪ ሰላም አምላኽ ንዓኻትኩም ይኹን ከመይ ቀኒኹም እግዚአብሔር ሰናዩ ክብር ንጎይታ ይኹን ሎሚ ድማ ደጊሙ እግዚአብሔር ዕድል ስለዝሃበኒ ንዑ ክብር ህቦ እግዚአብሔር ይመስገን ክብርን እግዚአብሔር ይኹን እስኪ ሎማዓንቲ ንሽተይ ናይ እግዚአብሔር ቃል ሸር ክገብረኩም ክብር ንጎይታ ይኹን ብኡ ድማ ገለ ኣብ ህይወትና እግዚአብሔር ዝሰርሖ ነገር ኣሎ እግዚአብሔር ይመስገን نأملاك كبري خنو اسكي لو معنتي مساي مصحف قدوس حسكم أماريكوس حمشاي معرف أفت تقصي عسران حموشتن دولو جميرنا نا إغزيابير قال كنا نببينا شعود ما إغزيابير مسكن بزعبانا يزقال زحسابك كزاربي كبرنا قويتاي خون يسوس كريستوس قويتاي انتاي زبلنا كل كيزي إزقال زي مبسحتنا نزاربو إنا كن لو معنتي إغزيابير مسكن قويتا انتاي دلينا إزقال زي كنبب كله وإزقال زي نزاربو خلناس أملغنا عنا انتاي زدلينا كن كنم مهارينا خبرنا قويتاي خون يسوس قويتاي انتاي بلنا كاب عسرتو كل التعامت حيزا دم زح زبلا سبيتي نبرت نسا ببزحات حكاين بزح تسكيت كله جنزباون ودت جناخه جدا دامبر عيت أمان بزعبا يسوس مسمعات كدانو تراي انت تنكخو كحوية إلى اللامو بما أكل اتوم هزبي بدحريو متع كدانو تنكيت بوبو عين ما يدما نغتة كاب حماما خمس حويت كا بنفسها تفلتة شعو يسوس كابو حيلي خمزوات بوشتو تفلتو نابتوم هزبي قلت إلو من يخداني زتنكيه بلا دك أمزامورت دما هزبي كدف أكاتر اللوخا نسخاقنا من تنكيني تبل بلوه نتي إزيز قبرات كريئي دما قلت بلا اتا سبيتخا اتي ابقى زخونه نجر فليت انا برتمو فريها رعرع عنا بلت مزيا سجدتلو كل تحقون نجرتو نسوخا قواليه امنتكي ادحنتكي بسلام كيدي كاب حمام كون عين بلا يسوس كريستوس قويتاي اذا قال زي بزح جزي انبيبكم وقت كونت خاليكم كبرنا قويتاي يكون اذا سبيت زيا نعسر تخلت عامت يا تسكا نعسر تخلت عامت أب حكاين بمخاد جنزبا بمودة وبزح السقاي ببزح كأنزا زنبرت سبيع إذا سب زيا عسر تخلت عامت دم زح زبلا زنبرت كاب كله نجر استقللت السبيع نجر كن إجزابير مسجن نجزابير قالي نجرنا خمسلو ورنا يسوس كريستوس مسمعت جن أنتي كم زجبرت نبي يسوس كم زمتت نري سلازي كتمت كلا حدا نجر وسينا عمتيا أنتي لا متيا لو ما أنتي كخيديلا نيسوس كأكرخ بيه زفر كدانو خان تخجبري كتنكفي إله شاف كدانو بمتنكف كأتخجبري كحوية إله وسانة جراح متسك هلاينا نريا እግዚአብሔር ይመስገን ስለዚህ እግዚአብሔር ይባረክ ልክዕ ከም ትዝበለቱን ከም ትዝወሰነቱን ከአ ልክዕ መጽያ ኢየሱስ ክርስቶስ ብዙሓት ህዝቢ ታይገረሞ ነይሮም ከቢቦሞ ነይሮም ብዙሓት ህዝቢ ከአ ይደፍኦ ነይሮም ብዙሓት ህዝቢ ከአ ምስኡ ነይሮም ንሳ ግን ልክዕ ከም ትዝበለቱ መጽያ ዘፈር ክዳኑ ጥራያን ታይገራ تنكيفا እግዚአብሔር ይመስገን ስለዚህ ልክ ዘፈር ክዳኑ ብዝተን ከፈተው እጥሪ እንታ ኸውን ከሎ ኢና ንሪኦ እቲና 12 ዓመታት ዝፈስስ ዝነበረ ናይ ደም ዓይነ ማያን ተኸገብር ከሎ ክደርቕ ከሎ ኢና እንሪኦ ኢየሱስ ክርስቶስ ጎይታዩ ለዚ እግዚአብሔር ይመስገን ንዓ ፈውሲ መጽኢላ ሎሚ ግን እግዚአብሔር ይመስገን ሓደ ነገር ይኽብል ደለ ኢየሱስ ክርስቶስ ሓይሊ ካብኡ ከም ዝወፀታ ይገበሮ ብለና ተፈለጦ يسوس كريستوس كابو حيل خمس وتصتا يجرو تفليتوا شعو يسوس نقولهم تايل حتيتوهم منيو زتنكفني كبرن قويتا يكون شعو دك مزامرتو تايلهم مو እግዚአብሔር ይመስገን مني زتنكفني تبلا الله خيلهم ግን كل يزتنكفك زلو كل يزتقطك زلو ስለዚህ እስከሚገርካ ያኻ مني زتنكفني تبل اللخا إلومو زعبير مسكن يسوس كريستوس جن انتايو جيرو ترعيلنا حيلي خابو خمز واتس أفاليتوس قلت كم زبالينا نريو كبران زعبير يخون بزح جزي عم منفساوي هوتنا زعبير يبارخ لومي نشتك نمهار كبران زعبير يخون كل جزي نابتي كريستوس زداليو السفرة خن متسأ كلنا ممتعنا زي كونس عم متسأنا جن نقويتا يقدسو يا أحواتي
ኣመጻጻና ኢየሱስ ክርስቶስ ብዙሓት ሰባት ከቢቦም እዮም ብዙሓት ሰባት ይደፍእዎ ነይሮም ብዙሓት ሰባት ውን ይሕዝዎ ነይሮም ክኾኑ ይኽእሉ እዮም ብዙሓት ሰባት ከዓ ይጸቕጥዎ ነይሮም እዮም ስለዚ ኩላቶም ግን ይደፍእዎ ነይሮም ይጸቕጥዎ ነይሮም ዳእምበር ዝኾነ ዓይነት ብዕላማ ዝሓዝዎ ወይ ከዓ ብዕላማ ዝመጽዎ ኣመጻጽኣ ግን ኣይነበረን ክብረን እግዚአብሔር ይኹን እዛ ሰበይቲ እዚኣ ክትመጽእ ከላ ግን ወረ ኢየሱስ ክርስቶስ ሰሚዓ ክትመጽእ ከላ ግን ካብኡ ገለ ነገር ክወጽእ ከም ዝኽእል ብምእማን እንታይ ገይራ ዘፈር ክዳኑ ተንኪፋ እግዚአብሔር ይመስገን ስለዚ ብኡ ንብኡ ከዓ ካብ ጎይታ ሓይሊ ክወጽእ ከሎ ኢና ንሪኦ ኣሕዋተይ ደቀ መዛሙርቱ ብምግራም እዮም እንታይ ዝብልዎ ዘለው ከመይ ጌርካ ከምዚ ትሓትት ኩሎም እዮም ዝትክፉኻ ዘለው ኩሎም እዮም ዝጸቕጡኻ ዘለው كمي جيركاس من تنكفني تبلا له خايلمو من تنكفني قن كلهم زتنكفوا زلوا متنكف كمتي كاب قويتا حيل قوت زك علو متنكف ايكونن زتنكفوا نيرو اتم زتقطوا زدبور استقيلهم يوم زتقطوا نيرو اتم زدفقوا استقيلهم يوم زدفقوا نيرو قال نجر نمقبال إلو ما يكونن تايز قبر نيرو زسعبوا نيرو قال نجر كاب أخوص دو إلو ما يكونن ومتيوم جن كبيبهم مونيرم جن أبزوريهم مريم نيرم يسوع كريستوس قويتاي سلازي إجزي أبهري مسجد أبتي من فساوي هوت أنت دعاري إنا إجزي أبهري بارخ بزح سلاز قويخا أيكونن بزح سلاز تزاربكا أيكونن بزح نجر سلاز قبركا زي كونسي نتمد حانز خونه كريستوس بحكي أبلبخا بو كتأمنو خلخا እግዚአብሔር ይመስገን ኩሉ ከምዝኽእል ፈሊጥካ ክትመጽእ ከለኻ ካብ ምምጻእካ ንላዕሊ ኣመጻጽእኻ ክትጽዒ ከሎ ኢኻ ካብ ጎይታ ገለ ነገር ፈውሲ ሒዝካ ትወጽእ ማለት እዩ ሎሚ ኩሉ ግዜ እግዚአብሔር ይባርኽ ክንጥንቀቐሉ ዘለና ነገር እንታይ ይተናልና ብኸምኡ ኣቲና ንወጽእ ዘለና ብኸምኡ ኣቲና ብዘይ ገለ ነገር ملاش نملالس الزبات لو ما عندك بشيم يسوع كريستوسم بملؤ مستوعى لإግዚአብሔር يبارك إنه لك كم ذا سبيت زجبرته بزحات الناس قطوا بزحات الناجف وسي نساجن እግዚአብሔር يمسجن من ساعة تينيرو بعلامة نيرو كبرنا قويتا يكون بعلامة لو ما عندي نفس سمعيو زلقو انتي كجبري كخيده يسوع زبها المتيو خم زلو النازلو تصبق كم زجبر سمع الله سلازي النازلو تصبق زجبر يسوع لو ما عندي أنا انت دعكم وزجبر كويلو أنا جمال لومي بأمنة زفر كداون انت خجبري كتنكفي شعو خاتق خوني لا كحوي እግዚአብሔር مسكن يسوع كريستوس قويتاي دك أمازامور تخمان إذ نجر زخستو علوا أي كألون كم يجيركا خم أتبلا لخا كم يجيركاسي من يدفي إن تبلا لخا كم يجيركا من يحزن تبلا لخا كل سبيز دف أكازلو كل سبيز تقط أكازلو يمزبلو أزلو اتني كريستوس تفلتون عاءتهم ما يتفلتون اتني كريستوس تردون عاءتهم ما يتردون كبرنا قويتا يخون سازي اتنا قويتا نجرنا عنا خرد أنا تدع خوينو اتي بقويتا زقبر نجرنا عنا خفلت أنا تدع خوينو مجمريا أبتهلونا نايت منفس تخن قبر كنهلو يقبع عنا مالت يسوع كريستوس قويتايو سلازي እግዚአብሔር مسجن بزح سلاز قويخا بزح سلاز تعركا بزح نجر سلاز قبركا اتي كمت زلونا بخاي مت مالت هيكونن انتي دعتيلنا እግዚአብሔር مسجن كم تيز قبعكا كابو قال نجر كتوسد كم تخيل كابو قال نجر مدحان كم زلو كابو قال ختقبل كم تخيل قال نجر عب هوتك خفتم كم زخيل اتدلي خايو زلخا كملس كم زخيل اذا امين كان تدعى ناب قويتا اذا امين كان تدعى ناب بيت እግዚአብሔር متيخا ግን برقت قالفو سخاي تقبلكا تاي تقبرنيها ايتوصنيخا مالتيو املخني هوتك قال نجر متصننع كيهابه املخني هوتك قال نجر كيبله املخ سي قالت خدو نجر كير ايكا تاي قبركانيو ايلقكاني እግዚአብሔር مسكن يسوع كريستوس قويتايو سلازي እግዚአብሔር مسكن كبرن قويتا يكون لومي قويتا اب هوتنا انتاي دللو تيلكمني كان ممصانا نلعلي امصاصانا يدلي كبرن قويتا يكون سلازي እግዚአብሔር مسكن
لومي كابتم زدفقوا ديخا كابتم زتصقطوا ديخا كابتم زدافقوا ديخا كابتم زتصقطوا يسوع كريستوس غويتايو سلازي اغزابير مسكن كاب زنجر ازي وصيخي كاب زنجر ازي وصيخا جن بامنت زفر كدانو ناي متنكف عقمي اغزابير مسكن متان كهلوكم لومي بسم يسوع كريستوس سم بنجر كله بقى نابت كله زخيل تسفا بمغبار بعلامه ناو وقت مصو لوم بشم يسوع كريستوس سم يوجلكم الله كبرن እግዚአብሔር ይሁን ሎሚ ክትልወጡ ትደልይለኹም ሎሚ ካብ ብዙሕ ነገር ክትወጡ ትደልይለኹም ሎሚ ካብ ብዙሕ ጭንቀት ትናገፉ ትደልይለኹም ሎሚ ብዙሕ ማእሰርቲ ተኸቢብኩም ኣለኹም ግና ከና ቤት እግዚአብሔር ከይድኩም ብኸምኡ ተኣትውን ትወጹን ኣለኹም ኢየሱስ ክርስቶስ ጎይታይ እቲ መልሲ ግን ሓደ እግዚአብሔር ይባረኽ ምናልባት ንብዙሓት ዘይመስሎም ኣምላኽ ግን ንዓኻ ፈውስኻ መጽእ ይኽእል እዩ ንብዙሓት ዘይመስሎም ኣምላኽ ግን ንዓኻ መንገዲ ኸርእየካ ይኽእል እዩ ኣምላኽ ግን ንዓኻ ክልውጠካ ይኽእል እዩ ኣምላኽ ግን ንዓኻ ክሕድሰካ ይኽእል እዩ እግዚአብሔር ይመስገን ስለዚ እግዚአብሔር ይባረኽ ኩሉ ግዜ ብንገብሮ መንፈሳዊ ነገር እግዚአብሔር ይመስገን ካብ ምምጻእና ንላዕሊ ኣብ መጻጻእና እዚ ከነስተውዕለሉ ይግባአና ማለት ይኽብር ንጎይታ ይኹን እንታይ ደሊና ኢና መጺና ዘለና እንታይ ደሊና ኢና ናብ ቤት እግዚአብሔር ንኸይድ እንታይ ደሊና ኢና ገጽ እግዚአብሔር ንደሊ እንታይ ደሊና ኢና ኣብ ቅድሚ እግዚአብሔር ንንብርካኽ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ስለዚ እግዚአብሔር ይባረኽ ሎሚ ብንጹር ናትና ነገር ሒዝና እሞ ከዓ ኣምላኽ ይኽእል ምዃኑ ብምእማን ኢና እንተኸንገብር ዘለና ናብ ጎይታ ክንመጽእ ዘለና እግዚአብሔር ይመስገን ክብሪ ንጎይታ ይኹን ስለዚ እግዚአብሔር ይባረኽ እዛ ሰበይቲ እዚኣ ድሕሪ 12 ዓመት ናይ ጸሎታ መልሲ ተኸውን ከሎ ክመጽእ ከሎ ኢና ንሪኦ ናይ ጸሎታ መልሲ ክመጽእ ከሎ ንሪኦ ክብሪ ንጎይታ ይኹን ኣምላኽ ሓንሳእና ሓዋሩ ንስቃያ መወዳእታ ክገብረሉ ከሎ ኩሉቲ እግዚአብሔር ይመስገን ንዓመታት ዘጨነቃ እናፈሰሰ ካብ ሰብ ዝገለላ ከም ህዝባ እኳ ቤት መቅደስ ኣትያ ከይተምልኽ ዝኸልከላ እዚ ነገር እዚ እግዚአብሔር ይመስገን ኣምላኽ ብሓንቲ መዓልቲ እግዚአብሔር ይባረኽ ብቕፅበታዊ ፈውሲ ኣብ ሂወታ ክመጽእ ከሎ ብኡ ንብኡ ድማ ዓይኒ ሞያታ ክደርቕ ከሎ ኢና ንሪኦ ማለት ክብሪ ንጎይታ ይኹን ስለዚ እግዚአብሔር ይመስገን ሎሚ ካብ ጎይታ እንታይ ኢና ንደሊ ዘለና ጎይታ ኣብ ሂወትና እንታይ ክሰርሕ ንደሊ ኣለና ክብሪ ንእግዚአብሔር ይኹን እዚ ነገር እዚ ብምሕሳብ እግዚአብሔር ይባረኽ ካብቶም ዝደፍኡን ካብቶም ዝፀቕጡን ዘይኮናሲ ካብቶም ብእምነት ዘፈር ክዳኑ ሒዝና እንመላለስ ሰባት ክንከውን ጎይታ ይደለና እግዚአብሔር ይመስገን ክብሪ ንጎይታ ይኹን ስለዚ እግዚአብሔር ይባረኽ ጻድቅ ግና በእምነት ይዝነብር ክብሪ ንእግዚአብሔር ይኹን ስለዚ ሎም ብሽም ኢየሱስ ክርስቶስ ስም በእምነት ምዕባይ ክኾነልና ይጽልይ ኣለኹ ሎሚ ብጎይታ ብኢየሱስ ክርስቶስ ስም በእምነት ምውሳኽ ይኹነልኩም በእምነት ካብ ዘለኹም ምብራኽ ይኹነልኩም ብጎይታ ብኢየሱስ ክርስቶስ ስም ካብ ምምልላስ ንላዕሊ በኢየሱስ ክርስቶስ ስም ካብቲ በቃ ከምዝን ከምትን ምዃኑ ካብቲ ብዝሕ ምጉያይ ንላዕሊ እግዚአብሔር ይባረኽ بقولتا بيسوع كريستوس سم بمستوعل هاليلويا بمردا እግዚአብሔር ይባረኽ ፍጹም እምነት አብጎጽ ሙዳ ይኹነልኩም በጎይታ በኢየሱስ ክርስቶስ ስም ሎሚ እግዚአብሔር ሃሌሉያ ናባኻ ይጽልይ ኣለኹም እነሆ እግዚአብሔር አምላኬ በሽም ኢየሱስ ክርስቶስ ስም በብዙሕ ምድፋ በብዙሕ ምጽቃጥ እግዚአብሔር ንዝመላለሱ ሎሚ ግን በጎይታ በኢየሱስ ክርስቶስ ስም እነሆ በእምነት እነሆ ነትከሕዝዎ ዘለው መሓስ ክኸሉ በእምነት እግዚአብሔር ነትዝጓዓዝዎ ዘለው ጉዕዞ መሓስ ከጸብቀሉ ሎም በሽም ኢየሱስ ክርስቶስ ስም ንስኻ ክድግፎም ይጽልይ ኣለኹም እግዚአብሔር በነገር ኩሉ ንስኻ ህያው ኢኻ ተመስገን ሎሚ ኣብ ሕዋተይ በኢየሱስ ክርስቶስ ስም ኣብ ህይወቶም ኣብ ኩሉ ሕቶታቶም እግዚአብሔር አቦ ኣብ ኩሉ ትዝኸብዶምን ዝጨንቆምን ብምእታው ኩሉ ናቶም ነገር ጎይታ ክትፈትሕ በጎይታ በኢየሱስ ክርስቶስ ስም ናባኻ ይጽልይ ኣለኹ ሎሚ እግዚአብሔር ካብ ባህውሪ ሙግያይ ከተናግፎም ካብ ባህውሪ ሙግያይ ከተውጾም አቦ በኢየሱስ ክርስቶስ ስም በኩሉ ምስተውዓል በኩሉ ጥበብ እግዚአብሔር በኩሉቲ ናባኻ ምቅራብ በህዳት ክኸውን ሎሚ ጎይታ ናባኻ ይጽልይ ኣለኹ እግዚአብሔር ወይ በነገር ኩሉ ስለትድግፍ በነገር ኩሉ ስለትረድኦም ጎይታ በሽም ኢየሱስ ክርስቶስ ስም ይባርከካ ኣለኹ ሃሌሉያ እግዚአብሔር ይመስገን ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ስለዚህ እግዚአብሔር ይመስገን ሎሚ በብዙሕ ነገር ከነምልጥ ሎሚ በብዙሕ ነገር እግዚአብሔር ይመስገን ሕቶታትና ከመለስ ተዳኣ ኮይኑ
ካብቶም ዝደፍኡን ዝፀቕጡን ወፂና እግዚአብሔር ይባረኽ እንተ ክንገብር ኣለና ብእምነት ነቲ ክንሕዞ ዘለና ብምሓዝ ጉዕዞና ክንቅፅል ይግባአና ክብርን ጎይታ ይኹን ስለዚ እግዚአብሔር ይመስገን እግዚአብሔር ንሱ ሰናዩ እግዚአብሔር ይባረኽ ትማሊ ጽቡቕ ከም ዝገበረ እናዞረ ሎሚ ድማ ኣብ ህይወትኩም ኣብ ህይወታ ኣብ ህይወትኪ ኣብ ህይወትካ ኣብ ህይወተይ ብዙሕ ጽቡቕ ነገር ኣለዎ እግዚአብሔር ይባረኽ ስለዚ ኢየሱስ ክርስቶስ ትማሊ ጎይታ እዩ ሎሚ ጎይታ እዩ ንዘለዓለም ጎይታ እዩ ኣይተለወጠን ስለዚ እግዚአብሔር ይባረኽ ክብርን እግዚአብሔር ይኹን አምላኽ ዘመን ህይወትኩም ይባረኽ ላይክ እናገበርኩም ሰብስክራይብ እናገበርኩም ክብርን እግዚአብሔር ይኹን ናብ ኩሉ ክበፅሕ ሸር እናገበርኩም በዚ ድማ ንስኻትኩም ክትተሓባበሩኒ ኣብዚሐ እላቦኩም አምላኽ ዘመንኩም ይባረኽ ኩልኩም ተተባብዑኒ ዘለኹም ድማ አምላኽ ዘመንኩም ይባረኽ ተባረኹ አምላኽ ጸጋ ይብዛሓልኩም ብሽም ኢየሱስ ብጣዕሚ ዝፈትወኩም አሜን